یار کے تئیں اپݨے گھر وچ ٻاہر دیاں ڳالھیں کروں۔ یار کے تئیں اپݨے گھر وچ ٻاہر دیاں ڳالھیں کروں۔ کیوں نہ اپݨی جھوک اپݨے شہر دیاں ڳالھیں کروں۔ یار کے تئیں اپݨے گھر وچ ٻاہر دیاں ڳالھیں کروں۔ کیوں نہ اپݨی جھوک اپݨے شہر دیاں ڳالھیں کروں۔ چئوں ولا قسماں اساں سہی سچ دے سچے پیار دیاں۔ چئوں ولا قسماں اساں سہی سچ دے سچے پیار دیاں۔ کھیر دے لہجے دے وچ وت زہر دیاں ڳالھیں کروں۔ یار کے تئیں اپݨے گھر وچ ٻاہر دیاں ڳالھیں کروں۔ کیوں نہ اپݨی جھوک اپݨے شہر دیاں ڳالھیں کروں۔ عدل دی چوکھٹ تے آخر مر ڳئی گوگدام چیخ۔ عدل دی چوکھٹ تے آخر مر ڳئی گوگدام چیخ۔ ظلم دے دربار وچ کوئی قہر دیاں ڳالھیں کروں۔ عدل دی چوکھٹ تے آخر مر ڳئی گوگدام چیخ۔ ظلم دے دربار وچ کوئی قہر دیاں ڳالھیں کروں۔ یار کے تئیں اپݨے گھر وچ ٻاہر دیاں ڳالھیں کروں۔ کیوں نہ اپݨی جھوک اپݨے شہر دیاں ڳالھیں کروں۔ اپݨی چپ دی سیجھ تے سم ڳئی سہاڳݨ زندگی۔ اپݨی چپ دی سیجھ تے سم ڳئی سہاڳݨ زندگی۔ وقت قاتل نال کیا حق مہر دیاں ڳالھیں کروں۔ اپݨی چپ دی سیجھ تے سم ڳئی سہاڳݨ زندگی۔ وقت قاتل نال کیا حق مہر دیاں ڳالھیں کروں۔ یار کے تئیں اپݨے گھر وچ ٻاہر دیاں ڳالھیں کروں۔ کیوں نہ اپݨی جھوک اپݨے شہر دیاں ڳالھیں کروں۔ رات کوں کھیسے دے وچ پا کے ٹروں ٻالیں دے بھانج۔ رات کوں کھیسے دے وچ پا کے ٹروں ٻالیں دے بھانج۔ ݙینہہ کوں لنگھݨے پیٹ سر اے پہر دیاں ڳالھیں کروں۔ یار کے تئیں اپݨے گھر وچ ٻاہر دیاں ڳالھیں کروں۔ کیوں نہ اپݨی جھوک اپݨے شہر دیاں ڳالھیں کروں۔ وسمے ہوئے اسمان تے ہک چندر وت ٻلدا کھڑے۔ وسمے ہوئے اسمان تے ہک چندر وت ٻلدا کھڑے۔ اپݨے وانگوں اے وی اپݨے شہر وچ کلہا کھڑے۔ وسمے ہوئے اسمان تے ہک چندر وت ٻلدا کھڑے۔ اپݨے وانگوں اے وی اپݨے شہر وچ کلہا کھڑے۔ میں تاں پاڳل ہاں، میݙے چرچے تماشے روز دے۔ میں تاں پاڳل ہاں، میݙے چرچے تماشے روز دے۔ ہر کوئی میکوں ݙیکھے مگر ہک شخص کیوں ݙیہدا کھڑے۔ ہر کوئی میکوں ݙیکھے مگر ہک شخص کیوں ݙیہدا کھڑے۔ کتنیاں صدیاں توں خدا انسان دے شیشے دے وچ، کتنیاں صدیاں توں خدا انسان دے شیشے دے وچ اپݨا چہرہ ݙیکھ تے خود آپ کوں پڑھدا کھڑے۔ کتنیاں صدیاں توں خدا انسان دے شیشے دے وچ اپݨا چہرہ ݙیکھ تے خود آپ کوں پڑھدا کھڑے۔ ہنج دا ہک قطرہ ہے پلکیں پیار دے سچ دا ثبوت۔ ہنج دا ہک قطرہ ہے پلکیں پیار دے سچ دا ثبوت۔ شودے سچ آکھیا تاں ہے، سچ آکھ تے کنبدا کھڑے۔ ایجھی وحشت ہئی جو لفظیں دے بدن چتریج ڳئے۔ ایجھی وحشت ہئی جو لفظیں دے بدن چتریج ڳئے۔ میں جݙاں چپ تھیاں تاں اوں پچھے، اے کیا آہدا کھڑے؟ وسمے ہوئے اسمان تے ہک چندر وت ٻلدا کھڑے۔ اپݨے وانگوں اے وی اپݨے شہر وچ کلہا کھڑے۔ اگر اے ویڈیو چنڳی لڳی ہووے تاں آپ سبھݨے معزز دوستاں کنوں گزارش ہے کہ اساݙا چینل بے ملک نواب سبسکرائب کر تے اساݙی ضرور حوصلہ افزائی کریسو۔ جزاک اللہ۔